نعرہ تکبیر! غنڈہ گردی! نااہلی! چور حکومت! قیدیوں کو رہا کرو۔ یا رسول اللہ۔ یہ اپنا راجی عزیز ہوراں نی پرانی دکان۔ قیدیوں کو رہا کرو۔ قیدیوں کو رہا کرو۔ قیدیوں کو! دہشت گردی! غنڈہ گردی! غیر انتظامیہ! قیدیوں کو! قیدیوں کو! بجلی مہنگی! آٹا مہنگا! عمران۔ قیدیوں کو! غنڈہ گردی! نااہل انتظامیہ! غنڈہ گردی! بجلی مہنگی، آٹا مہنگا۔ غنڈہ گردی! غنڈہ گردی! چور بازاری! چور بازاری! قیدیوں کو! آٹا مہنگا! سوجی مہنگی! تمام چیزیں مہنگی! فوٹو بناؤ۔ کٹھ پتلی سرکار! کٹھ پتلی سرکار! بجلی مہنگی! آٹا مہنگا! قیدیوں کو! قیدیوں کو! بجلی مہنگی! آٹا مہنگا! قیدیوں کو! قیدیوں کو! بجلی مہنگی! آٹا مہنگا! بجلی مہنگی! قیدیوں کو! نااہل حکومت! ہمارا قبضہ تمہارا! نامنظور، نامنظور! ہمارا قبضہ تمہارا! نامنظور، نامنظور! ہمارا قبضہ، ٹیکس ہمارے، عیاشی تمہاری! نامنظور، نامنظور! ٹیکس ہمارے، عیاشی تمہاری! ظلم و ستم، ظلم و ستم، چور بازاری۔ ظلم و ستم! ہائے ہائے! ظلم و ستم! ہائے ہائے! ظلم و ستم! ہائے ہائے! ڈیم ہمارا، قبضہ تمہارا۔ نہیں چلے گی، جو چلسی۔ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العظيم. بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں تمام دوستوں کا، بزرگوں کا، بھائیوں کا انتہائی مشکور ہوں کہ آج آپ نے چکسواری کی روایت کو برقرار رکھتے ہوئے اپنے اسیران نہ صرف چکسواری بلکہ پورے آزاد کشمیر سے جتنے بھی حکومت نے اس تحریک کے حوالے سے، اس تحریک کو روکنے کے لیے، کچلنے کے لیے انتظامیہ نے گرفتار کیے ہیں، آج آپ نے احتجاج کا اپنا ریکارڈ کروا کے اس کی بھرپور مذمت کی ہے۔ میں آپ تمام دوستوں کو سلام پیش کرتا ہوں اور شکریہ بھی ادا کرتا ہوں۔ آج کی اس تحریک کا، اس احتجاج کا کی غرض و غایت تمام دوستوں پر یہاں کہ آج ہم کیوں اس یہاں پر اکٹھے ہوئے ہیں اور کیوں یہ پرامن احتجاج کر رہے ہیں اپنے مطالبات کے لیے، اپنے اسیران کو چھڑانے کے لیے یہ پرامن احتجاج کا انتظام آج کیا گیا ہے۔ اس کے بعد میں باقی زیادہ لمبی بات نہیں کرنا چاہتا۔ اگر کوئی مقرر بات کرنا چاہتا ہے تو وہ اسٹیج پہ آ سکتا ہے۔ جناب زبیر صاحب ہیں، یہ اپنے خیالات کا اظہار کریں گے انتہائی مختصر الفاظ میں، اور بھی کوئی دوست بات کرنا چاہتا ہے وہ اوپن اسٹیج ہے، وہ بات کر سکتا ہے۔ جناب زبیر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے دوستاں نا بہت بہت شکریہ، جتنے بھی اج کاروبار بند کیتے نے، جتنے لوگ آئے ہو، میں تہہ دل تو مشکور ہاں ساریاں نا۔ 10 ماہ نی اتنی بڑی جدوجہد، خواجہ شعیب صاحب، ماما شبیر صاحب، شہزاد عظیم، جتنے اسیران ساڑے اج گرفتار کیتے ہوئے نے۔ اے ایک آدمی، ایک وزیر اعظم اتنا ہٹ دھرم ہویا جس نا شمار کونی۔ چپا چپا بند کیتا گیا وے، بجائے سے اگر اے 200-400، 1000، 1500 بندہ مظفر آباد جانا، او وارا سی یا اس بے غیرت آدمی کی اج اتھے اے کوئی کرنے وارا وے۔ ہر جگہ، ہر جگہ چاہیے۔ وزیر اعظم ایک چیف سیکرٹری نا غلام، ساڑے اگے 53 اراکین ممبر جے بنتے نے، او اس نے غلام، حکومت چمچے کڑچھے اس نے غلام۔ خدا قسم میں سلام پیش کرنا جتنے آج آئے ہو اتھے۔ تساں جرات کے، تساں بھابی کی سلام پیش کرنا۔ کیا اس نے پنگا پائیاں؟ کیا ایک ایس ایچ او یا ایک ساڑے واسطے اے سی عزرائیل بنی گیا؟ خدا قسم اگر اج اچھنا اسمبلی اس کی نیست و نابود کر دیساں، لیکن کسا بھی صورت اے غنڈہ گردی برداشت نہ لگے کر۔ انہاں بندیاں نی جرات کی سلام پیش کرنے، خدا قسم جنہاں اتنا بڑا کم کیتا۔ 10 منٹ، 10 دیہاڑے کوئی بندہ نہیں چھوڑ سکنا اپنا کم۔ 10 دیہاڑے، 10 منٹ کوئی بندہ اپنا کم، اپنا روزگار، اپنا بزنس نہیں چھوڑنا۔ جنہاں بندیاں 10 مہینے ہوئی گئے بیٹھے ہو کالونی چوک، کیا ساڑے واسطے شرم نا مقام نہیں ہے؟ اساں نہ اج نکلاں، ساڑے واسطے بہت بڑی لعنت ہے۔ سارے دوست، میں ریکویسٹ کرنا، جتھے تک آئے ہو سارے پہنچو۔ پورا دن، 1 گھنٹہ، 2 گھنٹے احتجاج میں نے برداشت نہ کر، پورا دیہاڑ کھڑے۔ ٹھیک ہے، عزت ذلت خدا نے ہتھ ہے، زندگی موت خدا نے ہتھ ہے۔ کوئی بندہ اے نہ سوچے بھی اے چکسواری نے بندے کے ساتھ دبائی کے ساتھ۔ ٹھیک ہے، اسی اپنے آپ کے عزرائیل سمجھے، قطعاً برداشت نہ لگے گا۔ ٹھیک ہے، باقی ماڑے تو سینئر رہنما موجود ہیں، جتھے تک ساری جان مال خون کی ضرورت ہے، اساں پوری اپنی ٹیم، اپنے ایریا دے لوگ، اساں لیکن کسے کی شر پسندی پھیلانے کی اجازت نہ لگے دین۔ اساں پرامن لوگ ہاں، پرامن رہن دینا۔ اگر کسے اس معاملے چ کوئی دخل اندازی کرنے کی کوشش کیتی، اس سے پرزور مذمت کرساں۔ کوشش کرنی ہے آپ بھی پرامن رہے، اساں کی پرامن رہن دے۔ اگر امن تباہ کرنے کی کوشش کیتی ہے تو ڈڈیال والا حشر یاد رکھی گئے۔ اس کے بعد جناب خرم صدیق۔ صاحب کی میں گزارش کرتا ہوں کہ وہ اپنا خیال کا اظہار کریں۔ خرم صدیق صاحب۔ جتنے دوست احباب جتنے اتھا آئے ہو، سب کی میں طرفوں سلام۔ تو جناب، تساں نا بڑا شکریہ جو تساں نکی جی کال پر گرجے ہوئے حمید آباد نے تاجر، چکسواری تاجر جتنے۔ جو کچھ ہوئی رہیا آزاد کشمیر کی، تساں اس کو لیا نہیں۔ تو برائے مہربانی اپنے آفس کی اتحاد رکھو۔ جڑا اساں اتحاد ہوسی، اساں کوئی غلط چیز نہ منگی رہے۔ اے لیڈر اپنے حقوق واسطے، اتحاد واسطے اساں قربان کری نہیں سکے۔ اساں تو جائز حق منگی رہے ہاں۔ او جڑے کٹھپتلی بنے ہوئے، سمجھی گئے، چمچے کچھے۔ برائے مہربانی، تساں نے غنڈہ گردی کی سرکار نہیں چلے گی، بدمعاشی کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ اے ناظرین تکسو ٹریفک رواں دواں ہے۔ بعد میں ایک بار ہم تمام دوستاں کی خراج تحسین پیش کرنا، بالخصوص خواجہ شعیب صاحب، خواجہ سرور، شہزاد عظیم صاحب، حاجی واحد صاحب، جتنے بھی دوست استاد سواری، خیر شہزاد صاحب، جو نوید صاحب، باقی دوست بھی آزاد کشمیر جتنے گرفتار، انہاں کی اسٹیج اساتذہ میں خراج تحسین پیش کرنا۔ اور تمام دوستاں نال یہ میں گزارش بھی کرنا کہ پرامن تحریک جاری رکھے ہیں، انہاں اساں لوکاں واسطے جدوجہد کیتی، اساں لوکاں واسطے بیٹھے ہوئے سن۔ اج اگر انہاں کی گرفتار کیتا گیا تو میں سمجھنا اساں لوکاں پر فرض ہے کہ جس طرح فرض ڈڈیال والے ادا کیتا ہوا ہے، اس تو ودھی کے انشاءاللہ اساں چکسواری نے بھی ادا کرنا۔ پرامن طریقے نال اپنا احتجاج ریکارڈ کرایا ہوا ہے، آئندہ بھی اساں پرامن طریقے نال احتجاج کرساں۔ لیکن جس طرح دوستاں گل کیتی ہے کہ اگر انتظامیہ اس تحریک کی تشدد بنانے کی کوشش کی تو اس نا بھرپور جواب دتا جاسی۔ جس عمل دیسو تو پھر عمل لازمی طور پر اچھنا ہے۔ اس واسطے میں انتہائی مختصر اس پروگرام کی کرنے ہاں۔ آئندہ واسطے اساں اگر دھرنا دینا پیا، دھرنا بھی دیساں۔ اس تو بعد میں زہیب صاحب سے گزارش کرساں کہ وہ مختصر الفاظ اپنے خیالات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زندہ دلان چکسواری، تساں سب سلوٹ پیش کرنا وا۔ یہ کہ پچھلے دو دیہاڑیاں تو بہوں مثالاں دتیاں جائی رہیاں سن، کدی کھاری آلیاں نیاں، کدی کہڑے نیاں۔ شکر ہے انہاں تساں زندہ دلی نا ثبوت ہے کہ اج انہاں نے منہ پر تماچا ماریا ہوا ہے۔ نہ گھر میں بل اچھنا، سارے نے بل اچھنا ہوا ہے۔ وہ بیٹھے ہوئے سن 8 مہینے تو اساں واسطے، انہاں نے ذاتی مسئلہ نہیں سی۔ اک دو بندے نا مسئلہ ہونا تے تساں اس کی تنقید کرنا چنگے لگنے ہو۔ سب تو پہلے چکسواری بازار نی دکاناں بند کرنے والا بندہ میں ہاں۔ تساں چکسواری نے انجمن تاجراں نے بنائیاں۔ اپنی اپنی پارٹی نی ٹریڈ بھی بنائی کرو۔ انجمن تاجراں نے سارے ویو دا کم ہے۔ تساں کی مطالبہ کرساں۔ اے معاملہ مکیا تاں اگلا معاملہ انجمن تاجراں الیکشن ہوسی۔ سارے عام ہوسی۔ انجمن تاجراں نو عہدیدار نہیں ہوئی سکنا۔ اے نمائندگی دکانداراں نی۔ اج جے چار انجمن تاجراں نے میں عہدیدار ڈکے ہوئے، کہڑا انجمن تاجراں نے نمائندگی کیتی ہے؟ کدھر گئے انجمن تاجراں نے؟ پتہ لگنی، اے تاجراں نی تنظیم ہے، تاجراں نے چار عہدیدار ڈکے ہوئے، ٹریڈ ونگ نے صدر ڈکے ہوئے، کوئی بندہ بولیا ہوئے؟ غیرت نا مقام ہے، نہ چلائی سکنے، شرم کرو، اپنے اپنے استعفے دیو، آکھو، اے اصل چیز نہیں۔ اے تو سیاست کرنی ہے، اپنی اپنی جماعت کی ٹریڈ ونگ بناؤ، اس نے صدر ہی بنو، اس نے جنرل سیکرٹری بنو، انہیں نائب صدر ہی بنو، اس کی چلاؤ۔ انجمن تاجراں نا کدے بھی استعمال نہ کرو۔ جے تساں آدھا نا حقوق نا تحفظ نہ کر سکنے، کتنے دیہاڑے ہو لگے ہوئے، سارے علاقے چ احتجاج ہو لگے ہیں، خالی ہتھ دکاناں بھی نہ بند کر سکنے، نہ اتنی شرم نا مقام ہے اساں واسطے۔ لوک کنے کھاڑیاں خسریاں نی مثالاں دے لگے، جیاں دے لگے، اساں نی کیا دتا بازارے نہیں جڑیاں، جس سیاسی پارٹیاں کی انوالو نہ کرنے، جے سیاسی پارٹیاں کی انوالو نہ ہوئے، پھر انجمن تاجراں نے دکاندار حق ادا کرو اپنا۔ جے نہ کری سکنے تے شرم نا مقام ہے، ریزائن کرو، الیکشن کراؤ، عوام نے نمائندے او بنے جڑا عوامی حقوق نا تحفظ کری سکنے۔ چار انجمن تاجراں نے بینڈ بدے رکھے، جوائنٹ ایکشن کمیٹی کی رہن دیو۔ تساں اپنے چار جڑے ممبر ڈکے نے، انہاں نوں دفاع نہ کری سکے، تاں مہربانی کری کے تے اس تو ہٹی جاؤ تساں۔ تے تساں سبھاں لوکاں نا شکریہ ادا کرنا۔ اساں نے ایکشن کمیٹی نے جتنے ممبران موجود، اس وقت موجود، خواجہ شیام صاحب، چیئرمین شبیر صاحب، جڑا بھی لائحہ عمل دینے نے، اس نے واسطے اساں حاضر ہاں۔ جو بھی تساں جناب فیصلہ کرنے ہو، اساں ہر لحاظ تساں واسطے حاضر ہاں۔ شکریہ۔ بالخصوص امین آباد کالونی نے تاجراں، چکسواری بازار نے فرداً فرداً تاجراں۔ قیدیوں کو، قیدیوں کو، چور بازاری، بجلی مہنگی، قیدیوں کو۔ انجمن تاجران مردہ باد۔ انجمن تاجران مردہ باد۔ یا علی مدد، یا علی مدد، نعرہ حیدری۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چکسواری کے غیور تاجروں، انجمن تاجراں، میرے محترم احتشام خواجہ صاحب، چوہدری شبیر نگیالوی صاحب اور دیگر تمام ذمہ دار۔ قبل ازیں بھی ہم نے وعدہ کیا تھا کہ آپ کی کال پر ہم حاضر ہیں۔ لبیک کہیں گے، مرنا جینا آپ کے ساتھ ہے۔ تمام ذمہ دار لوگ یہاں پہ تشریف فرما ہیں۔ صرف ایک گزارش کروں گا، تقریر نہیں کروں گا، تقریروں کے لیے احتشام الحق صاحب تشریف فرما ہیں۔ گزارش یہ ہے کہ تقریباً ایک سال سے یہ تحریک، احتجاجی تحریک جاری ہے۔ انجمن تاجراں چکسواری اور پلاک سے کنیلی تک تقریباً ہر فرد اس تحریک میں شامل ہے۔ گارنٹی سے کہتا ہوں کہ مظاہرین کی طرف سے آج تک نہ عوامی سطح پر کوئی نقصان ہوا ہے، نہ حکومتی سطح پر ایک آنے کا نقصان نہیں کیا اور نہ آئندہ ہم کریں گے، انشاءاللہ العزیز۔ اس کے علاوہ میں تمام ذمہ داران ساتھیوں سے یہ گزارش کروں گا کہ آئندہ بھی ہم انجمن تاجراں چکسواری کے حکم پر لبیک کہیں گے۔ کسی قسم کے نقصان کا نہ درس ہمیں کسی نے دیا ہے اور نہ ہم کسی کو دیں گے۔ ایک گزارش ہے، وہ یہ کہ ہمارے جو جتھیدار ساتھی ہیں ان کو رہا کیا جائے۔ کیا جرم ہے ان کا؟ انہوں نے کیا جرم کیا ہے؟ نہ انہوں نے کوئی جرم کیا ہے، نہ کوئی گناہ کیا ہے، اپنا حق مانگا ہے اور یہ حق ہم تا حیات مانگتے رہیں گے۔ بس۔ اوپر چلو، اوپر۔ اوپر چڑھی جاؤ۔ یہ تھوڑا اچے بولسو۔ پرامن لوگ ہاں، اساں کی پرامن رہن دیو۔ جیڑا ڈڈیال کیتا واقعہ ہے، یہ اے سی، اس کی علاج جیڑا تو عوام کیتا ہوا ہے، یہ پتہ لگا ہوا کشمیر دے لوگ باشعور لوگ ہن، غیرت مند لوگ ہن، او غیرت نا مظاہرہ کیتا۔ انشاءاللہ۔ لہذا چکسواری دے لوگ بھی بڑے پرامن لوگ ہن، ہمدرد لوگ ہن، مہمان نی بڑی قدر جاننے ہن۔ جیڑا لوگ اتھے کوئی ملازم اتھے بدمعاشی کرسی یا کسے دکاندار کی تنگ کرسی، تو اس نا بھی علاج اوہی ہوسی جیڑا اس تو بعد چکسواری وچ اس تحریک نا آغاز کرنے والے روح رواں حمید آباد کالونی انجمن تاجراں نے صدر جناب شبیر نگیال صاحب کو گزارش کرساں کہ اس سے تشریف لان۔ جناب شبیر نگیال صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اہل علاقہ، کوٹھا بلاک تو لے کے کنیل تک لوکاں نا، اسلام گڑھ تک لوکاں نا شکریہ ادا کرنا۔ انجمن تاجراں چکسواری نا بھی شکریہ ادا کرنا، انجمن تاجراں حمید آباد کالونی نا شکریہ ادا کرنا، جنہاں اساں میں کال دتی ہے، انہاں بازار بند کرتا ہے، ساڑے نال شامل ہوئے۔ دوستو، اساں 10 مہینے تو اتھے پرامن بیٹھے ہیں۔ یہ تاریخ گواہ، ڈڈیال آلیاں دل روڑے، میرپور آلے نا جلائے۔ اساں 10 مہینے تو چکسواری چوک وچ پرامن بیٹھے رہے ہاں، جس نے ساڑے دوست شہزاد عظیم صاحب ہن، راجہ اصغر صاحب ہن، چوہدری نوید صاحب ہن، طاہر شہزاد صاحب ہن، اور راجہ شعیب صاحب ہن، راجہ اصغر صاحب ہن، اس نے تو علاوہ اسرار چٹھا صاحب ہن، حاجی واحد مغل صاحب ہن، جتنے بھی ساڑے ساتھی نے، جڑا میں ناں نہ گھنی سکیا کیونکہ اتنا پریشر سی، نہ وہ رات ہی ستے کونا، تے ناں نہ گھنی سکیا۔ معذرت چاہنا، انہاں کی حکومت بلا وجہ گرفتار کیتا، انہاں نے گھر چھاپے مارے۔ جڑا اساں پرامن روک رہے ہیں، 10 مہینے تو بیٹھے رہے، اس طرح صلہ یہ دتا ہے، ساڑیاں چار دیواریاں پر ٹپی تے اساں پر چھاپے مارے۔ اساں دہشت گرد ساں، اساں نے گھر چھاپے مارے نے۔ تساں بھی لوکل سو، اساں بھی لوکل ساں۔ اساں پرامن 10 مہینے تو بیٹھے رہے ہاں۔ کوئی ایک گملہ تک کسے بندے نال بدتمیزی نہیں کیتی۔ ساڑا کیمپ اکھاڑیا ہے۔ اے سی صاحب، تساں اے جرات کیتی، اساں باوجود سنا اساں ساڑا کیمپ اکھاڑیا ہے۔ اے بزدلی ہے۔ تساں نا بھی حشر اگر اساں ڈڈیال والا کرنے نا، پھر تساں واسطے سارے ساتھی اساں پرامن رہیو۔ اساں وہ کم نہیں کرنا جس نے جناب اگر اساں اپنا قانون اپنے ہتھ ہی کرنا۔ اساں پرامن رہنا۔ اگر ساڑے زیادتی کیتی گئی دوبارہ، تے پھر حساب لائی کنے آئے، اساں کی لوکاں کی جانے ہو، ماضی ماڑا جانے ہو، ٹھیک ہے؟ اے ماڑے نال بھرا سارے ساتھ ہوئے، انشاءاللہ، انشاءاللہ۔ جڑے دوست ماڑے کہ جو ساتھیاں کی، پختون برادری کی، پٹھاناں کی ڈرایا گیا، خاص کر پٹھاناں کی ڈرایا گیا، تساں پر پرچے ہوسن، پٹھاناں بھراواں کی میں آنا کوئی ڈرو نہ، اپنے حق واسطے ساڑا بجلی دا بل اچھنا، ساڑے نالوں ترے گنا تساں زیادہ اچھنا، ساڑے نالوں ترے گنا تساں زیادہ اچھنا۔ آٹے واسطے تساں بھی لڑائی کرتے رہنے ہو۔ تساں کی نہ بلکہ کوئی ڈرنا نہیں چاہنا، کوئی پارٹی۔ اگر میں بھی، ماڑا نام تحریک انصاف نال ہے، میں سب کچھ میرے پہلے میں اج میں تاجراں صدر ہاں، ٹھیک ہے۔ انہاں لوکاں کی میں سارے کی آخیا، میں تحریک جماعت بعد وچ ہے، میں اج میں تاجراں صدر ہاں۔ انہاں آخیا، نہیں، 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 فلانا سیاسی ہے، فلانا سیاسی ہے۔ اج تساں لوکاں کی پتہ لگی گیا سیاسی کون ہے۔ بے شک۔ جنہاں کی تنقید کرنے سو، اج اسے مسئلے وچ ماڑے نال اساں نال کھڑتے ہیں، اساں نال کھڑسن بھی انشاءاللہ۔ انشاءاللہ۔ اگر سیاست کرنی ہے، اپنے وزیر بچانے نے، اپنے اقتدار بچانے نے، کیاں تساں اسے نال لگے ہوئے رہا؟ خدا نا خوف کرو۔ تساں کیاں لگنے ہو؟ اپنے پیٹ واسطے کرنا، ساڑے بچے واسطے نہیں کرنا۔ اساں نے بچے واسطے بجلی سستی ہوسی تے اساں کی فائدہ ہوسی۔ انہاں اپنی مراعاتاں ودھانے واسطے انہاں کی 3000 یونٹ فالتو لبنی ہے۔ انہاں کی آٹا نہ بے شمار لبنا۔ سرکاری محلات بیٹھے ہیں، انہیں کیا تکلیف ہے؟ ساڑے حکومت اگے میں یہ مطالبہ کرنا، اگر جڑے ساتھی ساڑے گرفتار کیتے ہوئے نے، پرامن رہساں، اگر انہاں کی رہا نہ کیتا گیا، پھر دما دم مست قلندر ہو۔ جڑے ساڑے ساتھی گرفتار ہیں، جتنے ساتھی کھلتے ہو، ساڑے جڑے گرفتار ہیں، سارے ماڑے دائیں بازو، ٹھیک ہے؟ جس مرضی ہے برادری نہ آیا، جس مرضی ہے پارٹی نہ آیا، تاجراں کی میں خاص کر تاجراں چکسواری نے کہیا، جڑا تساں سیاست کرنی ہے تے الیکشن لڑو، ٹھیک ہے، الیکشن لڑو تے جس مرضی ہے جماعت وچ۔ اج من تاجراں نے اج چار ٹریڈاں نے صدر ڈکے، چار ٹریڈاں نے صدر ڈکے، شرم نی مقام ہے، تساں سیاست کرنے پے ہو، یہ غلط گل ہے۔ میں آنا سیاست کی کڈو تے تساں نہ اپنی گل سے نہیں، اج حلف دیو۔ میں جس طرح حلف دتا، میں انہاں لوکاں نی قبراں نی مٹیاں جڑا ڈیم وچ ڈوبے، انہاں قبراں نی مٹی چاہیے، میں حلف دتا۔ میں اس تحریک نال مخلص رہساں، میری جان جانی ہے۔ زندہ باد۔ حکومت ساڑی شرافت کی کمزوری نہ سمجھے۔ میں اج آیا ہاں، آخری بار آنا ہے۔ ساڑی شرافت کی کمزوری نہ سمجھو۔ اگلے حالات نہ بناؤ، ڈڈیال والے حالات نہ بناؤ، راولا کوٹ والے حالات نہ بناؤ۔ مظفر آباد والے بناؤ نا، انہاں لوکاں نے گھر تھوڑا راولا کوٹ والے نے چھاپے گھر کو نہیں مارے۔ یہ لوک انہاں کو ترپڑ مارنے سن۔ ساڑے غیرت مند لوک ہن، انہاں نے گھر نہ جائی سکنے۔ اساں غیرت نا ثبوت دتا۔ اج سارے لوک آئے ہو، انشاءاللہ، انشاءاللہ، جس طرح اگے میں تساں نال کھلتا رہیا، ہن وی کھلساں۔ ماڑی جان جانیاں جائے، اساں لوکاں ساریاں واسطے، تساں بھراواں واسطے، میں جان اتھے اے نہ آکھیا ایک جماعت نے کھلتے نے، ساریاں جماعتاں نے بندے کھلتے ہوئے اتھے۔ ٹھیک ہے، جس مرضی ہے جماعت نا بندہ تقریر کرنا چاہنا، اپنے خیالات کرنا چاہنا، اس نے اتھے کوئی ممانعت نہیں۔ یہ ساڑی اے تحریک ساڑی کی اگر کسا کچلنے نی کوشش کیتی، اس نا انجام بہت برا ہوسی۔ میں اج دسنا، اس دی وساطت نال جتنے ساتھی آؤ، انجمن تاجراں حمید آباد، انجمن تاجراں چکسواری، جس مرضی ہے نام ٹرینڈ نے آؤ، اساں فیض پور شریف تو، جڑا ایسر تو، خان آباد تو، پلاک تو جتنے بھی ساڑے تاجر آئے، انہاں میں شکریہ ادا کرنا۔ فیض پور شریف والے بڑا کردار ادا کیتا۔ اس دن گیا، انہاں نے صدر نال اساں بڑی عزت کیتی ہے۔ اس طرح اسلام گڑھ تو، اس طرح ایسر تو ماسٹر اکرم صاحب نے بڑے معروف ہن، انہاں بڑا تعاون کیتا۔ خاص کر چکسواری نے صحافیاں کی میں اساں، تساں دی عظمت کی سلام ہے، بڑے بھراؤ ڈرو نا۔ چکسواری کے جتنے صحافی دوئے نال، دوئے نال ٹریڈ، سلام کرنا یار، سیاست نہ پاؤ، کسی حق سچ، سچ پہ لکھو۔ اساں نے خلاف واسطے، ساڑے خلاف لکھو۔ جے انہاں انتظامیہ نے خلاف ہے، انہاں نے خلاف لکھو۔ اس سے کوئی بلیک میلنگ نہ اچھے، کچھ ککھ نہیں ہونا۔ ٹھیک ہے، ماڑے پر پرچہ دتے ہیں، میں گرفتار کری کھڑسن۔ وہ انہاں کیا کرسن؟ سزا دے کھڑسن۔ یار، اس عوام واسطے حلف چایا، تاجراں واسطے حلف چایا، میں انہاں نی نمائندگی کرساں۔ ساڈا حق، ساڈا حق۔ جتنے تک تاجراں نا تحفظ نہ کری سکیا، اگر میں تاجر ایک کالونی چوک نا، حمید آباد کالونی چوک نا، کوئی بندہ صدر بننا چاہنا، ہماری طرف ہاتھ کرے، وہ بندہ بنی جائے، میں اس گلے مالا پاساں۔ میں اقتدار نہ، ٹھیک ہے جی؟ نہ، کوئی بندہ حمید آباد کالونی چوک نا مارے، اس بھرے بازار چ کیا حال ہے؟ کوئی بندہ اگر تاجراں چ صدر بننا چاہنا، میں اس نے گلے مالا پاساں، اتھے ہی پاساں۔ سنیا ہے؟ میں عوام نے حقوق واسطے جنگ لڑنا اور لڑنا رہساں انشاءاللہ۔ انشاءاللہ۔ میں یہ بابت کرنا۔ آخری بار دوستو، اگر تساں ساڑی شرافت کی کمزوری نہ کرو، جیڑے ساڑے ساتھی نو، جیڑے ساڑے ساتھی گرفتار ہیں، انہاں کی فی الفور رہا کرو۔ اگر فی الفور رہا نہ کیتا گیا، اتھے نہ ساڑی تساں نی جنگ ہوسی، اس طرح ساڑی شرافت کی کمزوری نہ کرو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ 10 منٹ تو اپنے بیٹھے ہیں، ساڑے نال آپ زیادتی کیا، جیڑے ڈڈیال نے مقام پر زیادتی کیتی ہے، بچیاں نے اپنا آنسو گیس سٹے نے، یہ مردانگی ہے؟ یہ غلط ہے۔ یہ غلط ہے۔ یہ اے سی صاحب پہلے اس بندے کی چنڈ ماری ہے۔ ساڑا پورا بنا احتجاج، ساڑا حق بننا۔ بلو بٹ نہ بنو، انتظامیہ بڑا بلو بٹ نہ بنو۔ غلاماں نے اصل لوگ۔ ظلم و ستم! ظلم و ستم! غنڈہ گردی! غنڈہ گردی! دہشت گردی! دہشت گردی! آئے ہائے! آئے ہائے! چور بازاری! چور بازاری! ڈیم ہمارا، قبضہ تمہارا۔ نامنظور، نامنظور۔ بجلی ہماری، بل تمہارا۔ نامنظور، نامنظور۔ ٹیکس ہمارے، عیاشی تمہاری۔ نامنظور، نامنظور۔ اول سی جتنے دوست ہیں ہمارے، انہاں سارے نام پیغام بھی بھیجن، ویڈیو پیغام بھی بھیجن۔ میں چند ساتھیاں نا نام کرساں، عاشق بلوچی صاحب، وہ انہاں تعلق ہے نا، انہاں نے بڑے بڑے شکریہ۔ الطاف بروٹی صاحب، بہت بہت شکریہ۔ نجیب افسر صاحب، بہت بہت شکریہ۔ آتو منیر صاحب، بہت بہت شکریہ۔ تساں دوستاں نا، تساں ساڑے واسطے نام ہیرے ہو، تساں اول سی ہو، ساڑے واسطے ہیرے ہو، تساں ساڑے واسطے آواز بلند کیتی ہے، اساں نا مان ودھی گیا۔ میں اول سی جتنے بھرا ہیں، ہاں، کوئی سعودی عرب وچ ہے، بحرین وچ ہے، دبئی وچ ہے، انگلینڈ وچ ہے، یورپ وچ جتھے مرضی ہے، بھائی اول سی ہے، اس انہاں واسطے اساں دن رات نال ساڑے واسطے محنت کرنے ہو، اساں تساں واسطے حاضر ہاں، تساں ساڑی آواز بلند کرسو۔ میں ایک بار تساں پھر شکریہ ادا کرتا، تمام تاجراں چکسواری نے نا، حمید آباد نے کرتا، تساں اج پورا دن انتظار کری رکھو، کیونکہ پورے آزاد کشمیر وچ احتجاج ہے، پورے آزاد کشمیر وچ احتجاج ہے۔ تساں سارے نال احتجاج نا حصہ بنو، مہربانی ہوسی۔ تمام اہل علاقہ، تساں تعاون کیتا، میں تساں کولوں، تساں شکر گزار ہاں۔ کچھ ساتھی ساڑے نہیں پہنچی سکے، کچھ ساتھی نہیں پہنچی سکے، انہاں کو رستہ بلاک تھا، نہیں آئی سکے۔ میں تاجراں نا، سول سوسائٹی نا بہت بہت شکریہ۔ ٹائم تھوڑا زیادہ کی نکلا، اس نال میں معذرت چاہنا۔ میں ٹائم کی نانا سے چاہنا، پر پھر ساڑے آ انتظامیہ ساڑے پر نال ظلم کیتے، یہ ظلم برداشت ہن نہ کر سکے۔ کچھ کر نہیں سکتے تو ادھر کیوں نہیں جاتے؟ کرسی ہے یہ تمہارا، جنازہ تو نہیں۔ کسا بھی تنظیم نال، جس عہدے پر تساں بیٹھے ہوئے ہو، اگر اس عہدے نال وفا نہ کری سکنے، اس عہدے دے مطابق تساں اپنا کردار ادا نہ کری سکنے، دلیری نہ کری سکنے، تو اتری جاؤ اس عہدے کو، اور تساں موقع دینا چاہیے ہے۔ اس تو بعد جیسا کہ تمام دوستاں کی پتہ ہے کہ جوائنٹ ایکشن کمیٹی نے جو مطالبات سن، تمام جائز مطالبات سن۔ وزیر اعظم 1000، 1500 دے مجمع وچ میرپور اچھی کری تسلیم کیتا کہ جائز مطالبات، اس نے وچ کوئی ناجائز مطالبہ نہیں سی کہ بجلی اساں کی اس ریٹ پر دیو جس ریٹ پر پیدا ہونی ہے منگلا ڈیم نی۔ اس کا مطالبہ سی تک رہا، تساں دے سامنے ہے، 17 سال ہوئی گئے اتھے پیا ہوا ہے۔ یہ دنیا نا اٹھواں عجوبہ بنی گیا، جی انہاں کو مکمل نہیں ہونا، اپنی عیاشیاں واسطے پیسے لے۔ اس تو بعد متاثرین ڈیم نہ جانے سنی کی بات سنا جاؤ، وہ بھی اساں معاوضہ دیساں۔ اج تساں سامنے چکسواری، اے نیو سٹی جاؤ تساں، ڈڈیال لگے جاؤ، میرپور نیو سٹی لگے جاؤ، جڑیاں عمارتاں بنتیاں، بھوت بنگلے بنتے ہوئے اتھے، انہاں کی سنبھالنے نا کوئی اپنی عیاشیاں ٹائم نہیں لگا، سڑکاں نہیں آئی لوکاں کی۔ آخر وچ میں ایک شعر تو بعد اجازت چاہساں، اس کے بعد یار صاحب کی بلاساں۔ وہ اکثر میں کہنا کہ ہر طنز کیا جائے، ہر طعنہ دیا جائے، ہر طنز کیا جائے، ہر طعنہ دیا جائے، کچھ بھی ہو پر اب حد ادب میں نہ رہا جائے۔ تاریخ نے قوموں کو دیا ہے یہی پیغام، تاریخ نے قوموں کو دیا ہے یہی پیغام، حق مانگنا توہین ہے، حق چھین کر لیا جائے۔ اس کے بعد جس طرح کہ دوستوں گل کی ہے، پورے آزاد کشمیر وچ اج اپنے حقوق نی جنگ عوام لڑی رہی ہے اور عوامی طاقت نے تساں دے سامنے آپ لے رہا جا۔ اج دو دن تو چکسواری نی بلکہ سارے آزاد کشمیر وچ لوکاں کی ڈرایا جائی رہیا سی، جڑا گھروں باہر نکلیا، اسی گرفتار کری گھنساں، اسی ڈنڈے سوٹے مارساں۔ اے چوکا ہی کھلتے ہوئے اجے تک کوئی پولیس والا اے ہونی ہے، اے ہونی ہے عوامی طاقت۔ جس لے عوام باہر نکلی ہے، اس لے کوئی پولیس فورس، کوئی فوج اس نے سامنے جڑی ہے گھٹنے ٹیکنے پر مجبور ہو جانی ہے۔ اج تساں سامنے تکو اتھا کوئی پولیس والا سویرے اٹھن لگی گیا پھرنے رہے۔ تساں لوکاں کی اسی ڈرانے واسطے سویرے گڈیاں پھیریاں نے، اس تو بعد کدھر گئے نے؟ نظر اچھنے تے سامنے گل۔ اساں بالکل اے پولیس والے بھی اساں نے بھائی نے، اساں وچوں ہی پولیس والے، انہاں کی حکومت مجبور کرنی ہے، اساں کی آپس وچ لڑانے کی کوشش کرنی ہے۔ اور اساں انہاں پر تشدد کرنے، اساں تشدد کرنے، اساں کوئی اس طرح تشدد نا راستہ نہ اختیار کرنے، پرامن طریقے سے احتجاج کرساں۔ آخر وچ میں تمام دوستاں نا شکریہ ادا کرساں، تمام صحافی برادری نا جڑے اس پروگرام کی کوریج دے رہے، میں دل ادا کر رہی ہاں، تمام صحافیاں نا بھی شکریہ ادا کرنا وا۔ آخر وچ میں جناب چوہدری عارف صاحب سے گزارش کرساں کہ اپنے خیالات اظہار کریں۔ جناب چوہدری عارف صاحب۔ لانگ ٹائم جڑا اس پر چلا۔ روڈ بلاک کرنی پئی تے روڈ بلاک کرساں۔ جو بھی درخواست کرنا پیا، وہ کرساں۔ ساڑے ساتھی جڑے اریسٹ کیتے، لہذا ساڑا بازار بند رہے۔ سر، گل کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمده ونصلی علی رسوله الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہ ہم کسی کے ہیں، نہ ہم کسی کے ہیں، نہ کوئی ہمارا ہے۔ نہ ہم کسی کے ہیں، نہ کوئی ہمارا ہے۔ ہم کشمیری ہیں بس، کشمیر ہمارا ہے۔ کشمیر ہمارا، کشمیر ہمارا ہے۔ بس کشمیر ہمارا ہے۔ نہ شہ رگ نہ آٹو ٹانگ، نہ شہ رگ نہ آٹو ٹانگ، دستور ہمارا ہے۔ نہ شہ رگ نہ آٹو ٹانگ، دستور ہمارا ہے۔ ہم خود اس ریاست کے وارث ہیں، یہ منشور ہمارا ہے۔ تم تو مجرم ہو کر جج بنے پھرتے ہو، تم تو مجرم ہو کر جج بنے پھرتے ہو، ہماری آزادی پہ ہر وقت ڈاکہ تمہارا۔ حفاظت دشمنوں سے تو کر لیتے، حفاظت دشمنوں سے تو کر لیتے، مگر کوئی اپنا دشمنی پہ اتر گیا ہے۔ حفاظت دشمنوں سے تو کر لیتے، مگر کوئی اپنا دشمنی پہ اتر گیا ہے، مگر کوئی اپنا دشمنی پہ اتر گیا ہے۔ ہمارے حق میں جو دلیلیں تھیں، فضول ہیں اب۔ ہمارے حق میں جو دلیلیں تھیں، فضول ہیں اب، کیونکہ ہمارا گواہ گواہی دینے سے مکر گیا ہے۔ کسی دن کشمیر پہ ایک کتاب لکھوں گا، کسی دن میں کشمیر پہ ایک کتاب لکھوں گا، وادی کیل سے وادی لیپہ تک سب مہتاب لکھوں گا۔ وادی کیل سے وادی لیپہ تک سب مہتاب لکھوں گا۔ وادی نیلم سے مظفر آباد حویلی تک، وادی نیلم سے مظفر آباد حویلی تک، راولا کوٹ کے پاس کوہلی پیر کو لاجواب لکھوں گا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ سنوتی میں پلندری کو نواب لکھوں گا، سنوتی میں پلندری کو نواب لکھوں گا، لکھوں گا کوٹلی سے مکیال، کھرٹا تک، بھمبر سے سمانی، میرپور میں آ کر سب شاداب لکھوں گا۔ سفر طویل کے بعد، سفر طویل کے بعد لوٹوں گا جب اپنے شہر چکسواری، تب پورے کشمیر کو جنت گلاب لکھوں گا۔ بھی منافق نہیں کوئی، قتیل اس کا بھی منافق نہیں کوئی، جو ظلم تو سہتا ہے مگر بغاوت نہیں کرتا۔ انتہائی قابل احترام دوستو، بزرگو، آخر میں تمام دوستوں کا انتہائی مشکور بھی ہوں۔ اور ایک بات، جس طرح جو عارف صاحب نے ذکر کیا ہے کہ ایسی تحریکوں کو توڑنے کے لیے آپس میں اختلافات جو ہے وہ ڈالے جاتے ہیں، آپس میں لوگوں کو لڑانے کی سازشیں کی جاتی ہیں، ہر طرح کی سازشیں کی جاتی ہیں۔ اس طرح کے کل انتظامیہ نے سازش کی بھی ہے، لیکن میں سلام پیش کرتا ہوں کہ جتنے بھی اسیران میرپور ہیں، چکسواری ہیں، کل ڈپٹی کمشنر نے بلا کر جو وکلا تین چار گرفتار تھے، ان کو رہا کرنے کا جو ہے اعلان کیا اور تین وکلا کو رہا کیا۔ لیکن میں سلام پیش کرتا ہوں کہ آپ کے نمائندہ چکسواری سے خواجہ شعیب نے مجھے تین لوگوں سے فون کروایا، ڈپٹی کمشنر نے، کہ شعیب کو بولیں کہ وہ بھی وکلا کے ساتھ باہر آ جائے۔ لیکن خواجہ شعیب نے کہا کہ جب تک میرے باقی ساتھی کو رہا نہیں کیا جاتا، میں آنا نہیں چاہوں گا۔ اس لیے تمام دوستوں سے گزارش کروں گا کہ آپس میں اتحاد قائم رکھیں۔ انشاءاللہ جس طرح پہلے دوستوں نے بات کیا ہے، ہم اگلا لائحہ عمل بھی دیں گے۔ اگر ان کو رہا نہ کیا گیا تو بہت جلد اگلا لائحہ عمل دیں گے۔ آخر میں تمام دوستوں کا ایک بار پھر شکریہ، نعرے کا بھرپور جواب دینا ہے۔ سارے شکریہ بھی ادا کرساں، 1 گھنٹے نا ٹرالر لگسی ہے، جانا کسے بھی نہیں، دھرنا دیساں 1 گھنٹے واسطے، بازار سارا ویسے ہی بند ہے، کسے بندے نہیں جانا، ایک ٹرالی نے کہ سارے کی دسنا انتظامیہ کی، برائے مہربانی جتھے جاؤ اتھے بہہ کے دھرنا دیساں 1 گھنٹے نا، اس تو بعد ہی جائے، سارے پہلے جانا۔ نعرہ تکبیر۔ یا رسول اللہ۔ یا علی۔ ڈیم ہمارا، بجلی تمہاری۔ نامنظور، نامنظور۔ ڈیم ہمارا، بجلی تمہاری۔ نامنظور، نامنظور۔ ڈیم ہمارا، قبضہ تمہارا۔ نامنظور، نامنظور۔ بل تمہارا۔ نامنظور، نامنظور۔ بجلی ہماری، عیاشی تمہاری۔ نامنظور، نامنظور۔ ہمارا، قبضہ تمہارا۔ نامنظور، نامنظور۔ او چوکے جنو، چوکے وچ۔ سارے دوستاں نے اجے شروع ہے، ایہہ کوئی تحریک اج ختم نہیں ہونی۔ کالونی چوک بھی اتھے ہی ہے، اساں سارے بھی اتھے ہی ہاں۔ اج واسطے اج نا ساڑا احتجاج جیڑا او اتنا دیر کر گیا۔ شامی اساں بیساں، نواں لائحہ عمل کرساں۔ اگر ساڑے بچے کی نہ چھوڑیا تو چوکے چ بھی بیساں۔